او کیفی معنیه که الهام شاعریش میاد، الهام ترودخانیش میاد، الهام دواندنش میاد، الهام پهلوانیش میاد. این چیزی هست که در بالا سور میشه زمین تای پایته. یا مثلی بچه‌ام بزرگ کرده. هر وقت ای دوید ما را خرسندی آورد، شادی آورد. از همین لحاظ من این رفیق من نمیخوام با کسی توفیق کنم یا بفروشم یا دیگر گپه. من رفتم مادری همین را از مسکو خریداری کردم. از مسکو خریداری کردم اومدم تا شهر تاشکند که همین تولد شد. بسیار خرسندم شدم. بعد دیدم که پیشانیش مثل رخش نشانه داره، دست پیشش نشانه داره، پشتش میبینه سفیدی را، شانه راستش سفیدی داره. من گفتم که پهلوان است. این امکانیتی هست که من باید این امکانیت در تاجیکستان یعنی که پیاده کنم. در 2 سالگیش در مسابقه دویدن اشتراک کرد. در 2 سالگی اشتراک کرد، در 2 سالگی یکم اومد. در 3 سالگی اشتراک کرد، در 3 سالگی یکم اومد. در 4 سالگی اشتراک کرد، در 4 سالگی یکم اومد. یعنی که من ایرا نام شمانده بودم ایبل، یعنی که امکانیت. هر وقتی که میدوید این یکمی اومد، باور کنید که ما حلاوت میبردیم. ماریا لیویتسکایا اومد سوار شد در بالای اسبو. بعد این اسب وقتی که ماجانا را دید بهار هم بود، با 2 پاش راست خیست. ماریا از بالای اسب لشپیده با پشت همین اسب اومد در زمین با پاش ایستاد. این تا لحظه ای که او در پاش ایستاد تا اون لحظه 2 پاش در آسمان قبیده ایستاد که آسیب نبینه همین زن. اسب پیشگویی کرده میتونه، زمین جنبی را اینو حس میکنند. یعنی که وقتی که پیش از زمین جنبی میشوند اینا بسیار بیقرار میشوند. در همون جای بستگیشون بسیار با یک آواز بلند شینگه میزنند، پاکوبی میکنند زمین را. این را حس میکنند. وقتی که اسب بر همینجا باشه و صاحبش در بری خواب باشه، مار میآید، مار همون مار را حس میکنه یا مار را میکشه یا اینکه بسیار پاکوبی میکنه که صاحبش بلند شود. یک چوانداز از دنیا درگذشت، اسبش زین میزنن و در همون حولی میبندن. وقتی که مردم زیاد ایستادگی بود اسب پاکوبی میکرد و ما دیدیم که آب چشم اسب 2 قطار روان بود. این ما با چشم سر دیدیم. یک اسب برای 21 تا بیتل بسنده است و اگر نر اسب دیگر بیاید و بخواه که ایره بگیره بیتلاش فقط باید ایره مغلوب کنه بعد بگیره، نباشه این بیتلاش نمیتونه. ذات اسبای اصلی سواری انگلیسی این پیدایش آنها از ذات اسبای خوتلانی پیشتر به وجود آمدگی هستند. ذات اسبای عربی هم اینچنین از همین ماورای آسیای مرکزی به وجود آمدگی هستند که اگر ریشه اینها رو گرفته ما مورد معاینت تحلیل کنیم اونها ریشه آنها به همین آسیای مرکزی آمده برسند. گفتن ممکن است. مروری زمان بود، شرایطی زمان بود. در بیابان اسب از کجا میشه؟ در خونکی ها اسب در کجا میشه؟ بنابر اویدی رشد، اویدی به وجود آوردن، اویدی پرورش کردن یک شرایطی به خود خاصی در کار است که اسب در آنجا پرورش یابد که در همان دور زمان آسیای مرکزی اویدی به وجود آوردن و رام کردن خانگی کنانیدن اسب خیلی راههای به خود خاص رو مهیا کرده است که عالمان همین رو خصوصا عالمان ساحه اسب پرور همین رو شاهدی میدهند که ذات اسب‌های سواری محض در آسیای مرکزی به وجود آمده به دیگر منطقه ها گسترش یافته. اکنون اسب‌هایی که خودمان از قدیم آمدگی ما داریم که اسب‌های تاجیکی ما همین کوه‌ها با همه جا با نه اسب‌هایی که روسیه آمدگی از یوروپ آمدگی کوه‌ها با طاقت آور نیست. ما یک کار میکنیم که از ویا نسل میگیریم و نسل بیتلایی که خودمون با اسبای یوروپا مونده اوگور مونده نسل گیریم. این نسل ما همین کوه لندشافت بیرون همه جا به طاقت آور میشه. که وقتی که ذات به
константаи худ мубаддал мешавад, вай ба худ як қатор талаботҳоро талаб мекунад. бинобар ҳамин дар дохили зот оне ки зот кай ба вуҷуд мебиёяд, дар таркиби зот чизҳо ҳастанд, инҳоро олимо мушикофона бояд аз санҷиши худашон гузаронанд, чунки дар зот дорои гурӯҳи зотӣ аст, дорои типи дохили зотӣ аст, дорои оилаи зотӣ аст, дорои шаҷараи зотӣ мебошад ки ҳар як шаҷараву оилаву типи дохили зотӣ ба худаш ҳазорон сарро дар бар мегирад. тойҳоро дар шашмоҳагӣ муҳр мезананд. мо як давра дар давраи шӯравӣ бисёр галаҳое ки аспое ки калхозу совхозо доштанд, онҳо муҳрра методи усули бисёр ваҳшиёна қатӣ мезаданд. чӣ хел оҳанро сурх мекарданду дар танаи асп зер мекарданд. мо аз соли 1999 бигем ҳамин муҳрзанимона ба тариқи технологияи нав ки ҳамун давраи шӯравӣ ҳам истифода мешуд, бисёр кам буд, мувофиқи ҳамун технологияи нав мекунем. мо ҳамун муҳра дар азоти обӣ, жидки азот мегӯянд, дар азоти обӣ нигоҳ медорем, як миқдори муайян то 1 дақиқа нигоҳ медорем, баъд ҳамуро дар ҳамун ҷои лозимии асп ки пашмашро метарошем, каме меқапем, ҳамун дар натиҷаи ҳамин хунукии муҳр ба хунукии бадан расидан ҳамунҷо пашми сафед мебарорад. асп рамзи ҷасорат, рамзи мардонагист, рамзи тавоноӣ ва қудрати инсон аст. одамон аз қадим таслим намудан ва ром сохтану саворӣ кардани аспҳоро як амали мардони аршад медонистанд. воқеан аз рӯи меъёри таълими асилзодаҳои олам, марди солору саркардаро шамшер бояд дар ғилоф ва пой бояд дар рикоби аспи мағруре бошад. ҳузури асп ҳанӯзам як штрихи муҳимест дар тасвири симои ҷавонмарди асилзода. бадтари аспи тоҷикӣ назар ба аспои дигар зот, манам мисол аспои русӣ, аспои қирғизӣ, аспои тоҷикӣ худамон бисёр бақувват мебиёяд, пурбардор мебиёяд, дар ҳар хел вазъиятҳо тобовар аст. аввалин ман даҳмарда будем, ҳамин гӯда 73 сол 10 сола будем. барои мен асп айхуно ман гӯспанда бурда рафта идам. якум падарам айрега виҷдаров як аспа гирифта оварда дод мада, ман вай аспа номиш гӯям буд. ҳаваи ҳамин хуштогда ҳамин кинои апачия медидум, ҳамино хуштогда кашида ёд додум. баъди ҳамин ман асп кати омосадам то ҳозира мана ҳозир 55 даромадаи бошум. ай 10 солагим то ҳозира мана 45 сол шудагӣ бошад, ҳамин асп кати омосадам. як бобои мо нақл мекард, Тағои Мурод човандоз будааст. ҳамун бобои Тағои Мурод зур будагӣ як аспи зури ҷерани қашқа доштааст. ҳамун асп тамоми ҷода рафтад, ҳамин бобои Тағои Мурод бо ҳамин асп буз мекардагӣ, ҳақ мегирифтагӣ. баъд аз он ҳамин бобои Тағои Мурод чӣ хел мешавад, касал мешавад, синдои ҳамин 65 солагиҳош ба ҳамин бобои Тағои Мурод мемурад да. баъд аз мурдани ҳамун кас ҳамин асп як ҳафта не об мехӯрад, не ҷав мехӯрад, як не каҳ мехӯрад. ҳамун оби дидаш рехта, баъд аз мурдани ҳамин соҳибаш баъди як ҳафта пас ҳамон аспам мемурад. ту кадом кока-коларо интихоб мекунӣ? кока-колаи классик ё кока-колаи бешакар? дар корзори пурдаҳшат, дар масири мусофират, дар зовияи барзгарӣ, дар нақлу ҳамл, дар созандагиву бунёдгорӣ, дар вомондагиву бечорагӣ, дар ғарибиву ҳаҷр, хулоса дар ҳама авзор
اسب کارآمدترین دوست انسان بود، هست و میماند. بسیاری دهه‌های نزدیکی ما در راه نیست. مثال یک جنازه خدایی یا چی میشه، اسب از بچه هم اسب از این که میگوزین میکنه میره 10 کیلومتر 20 کیلومتر دور دههایی که تکنیکا نمیره. ای کاوکاز خریده اسب آوردیم، این مردک ها دیده اینجا کساشی نشیده این بود و هوای خود مونده نشید. 25,000 را خریدم آوردم، 10,000 هم نرفت. برای خواه اسبای خودمون بایده و خیلی باشه خواهدناکی شاید از زور بوده. آنها مطابق شوید تا 3 سال دوام میکنند. اگر در اسب دیگر روسیه ایروپا اومدگی اگر در مطابق نکنید آسته اگر در و یک بار اگر در دوانید اگر در مطابق نکرده مردن نشون اسب باید تا 3 سال باید اکلیماتیسه گذارد. کلیماتی ما با مطابق شود. بعد آینده برای همین پرابلم سخت‌تری ما من خود اسبای پرگشی میبریم از اروپا از روسیه اسبای بوزی میبریم همینو مطابق نشود. اگر گرمی دا بروردم اون تمپراتور 45 درجه آفتاب میزنه یا کی بیوم گنده میشه. این باید اسب مطابق شود مبانی 3 سال. ما در نزد اسب کرنگ ایستادگیم که در کدام معرکه ای که صاحبش در اون معرکه اشتراک داشت اسب بهترین نشانداد دوشه در همونجا نمایان میکرد. پدر این اسب امی ذاتی که در خاندان تازین رفت پرورش کرده شدگی، پدرش در محاربه های بهترین ناحیه های دنگره و پنج و در ناحیه های که سزاوار بهترین توپه های افتماشین هایی که در توپه های بهترین مانده میشید پدر همی صاحب گشتگی بود. خودی از پروری ما گلگی رو یا که مدنی و گلگی رو ببر میگیرد که در یک مورد اسب ها در وادی ها هستند، در یک مورد دیگه اسب ها در چراگاهی کوی هستند. اگر ما بنمودی مدنی و گلگی اسب رو اگر پرورش کنیم، اگر همون ذات اسب تاجیکی با نادری خود از این زمانه به زمانه دیگر قدم زده میره. زیاده از 30% اسبای ذات تاجیکی رو رنگی تورق یا که به عباره زبان نیوگان اگر ما همین رو معرفی کنیم رنگ ادهم، زیاده از 30% اون رو رنگ جیران یا که به عباره ابرش، رنگ ابرشی که نیوگان ما تلفظ میکنیم. همچنین در ذات رنگ های یزیدی، رنگ های سمند، رنگ های بلول نیز ارز هستی دارند که این خودی ذات رو از نقطه نظری گسترش بیولوژی و پرغنی میگردانند. در عرفیت انسانی کارآمد و موفق، زفرمند و خوشطالع، برکمال و خوشبخت را بالای زین میگویند. بالای زین یعنی سوار اسب بودن انسان را واضح میسازد. وقار اسب، حضور اسب، زیبایی اسب، تنتنه اسب، شکوه اسب سرفرازی انسان را افاده می کرده است. اما افراد گمراه و ذلیل و افتاده و حقیر را زین به پوشت می نامند. یعنی کل گرانی های زندگی را به دوش برداشته است. پیش های دوره کلخوزی، من دوره کلخوزی که همین در میجا 6-7 کلخوز بود، همون دوره پدرای ما همین مدیر فرما بودن با از پروری سر کار داشتیم موقع. در اون وقت ماشین و لخکوای خیلی نبود. این در همین خوالین اچو تو چور میبردن، این همین توتی به رایکام اسپالکام همیو فقط هم اسبای همین ذات تاجیکی را همین پرورش میکنن، سوار میشدن میرفتن پولا با همین اچو تو چور میبردن، همه اسب بود. حاضر همون اسبای همون وقت همه اسب ذات تاجیکی حاضر ما در هستند. همین خیلی اسب ذات تاجیکی همین خیلی خصلتی داره که
اهل همین با آدم بسیار مناسبت داره همین این شخصا همین یک اسب همین یک روز هوی میکنه همین کمی در بستگی هوی میکنه میروه همون پس دم ما ایدهانی تریزه شتگی او همسایه و همون جان یک کودکی همین 2 ساله 2 ساله همین میدوه همین دم به اسب میقپم اسب همین تا چریده است همین درونی رشقه در درون چریده است همین تا نگاه داره که همین کودک این همسایه دیگه همین چوغو که همین دیگه دو دارن که بگیره که همون کودک حوض نزنه و زمانی دیگه گفتن بعد همون بچه کلانی بعد اومد همون نطلو همون بچه را گرفته بعد اسب حاضر اما اسب در همی خانه همون اسب خانه زود یعنی اسب تاجیکی همی نوعیه خوالین حاضر دست مده هستن یکی از خصلت‌های اسب ذات تاجیکی همین خصلت است که تمام در مو خاندان تمام پستی و بلندی در مو خاندان میشیدگی رو وای خودش حس میکند که تا از نماز شام تا صبح صادق دائما از خداوند طلبگار آن است که در می خاندانی که من را پرورش میکنند دائم صحت سلامتی و رزق فراوان را پروردگار شما چکنید و بعد از نماز بامداد سر کردن بعد از خداوند طلبگار آن است که از رزق خودش هم که پروردگارا مرا هم به رزق نکنی در می خاندانی که مرا پرورش میکنند رزق ما را هم از جانب خودت رسانده بگردانی. اسب تاجیکی با آدم تیز نزدیک می شود تیز با آدم اهل می شود با آدم مهر پیدا میکند برای همین اسبی که در خاندان توجین راوپوف هست بهترین اسب‌ها به شمار می روند یعنی که همچون اسب‌های تازی همچون اسب‌های دونده که در این منطقه هستند کوشش کرده ایستادند که همین ذات اسب تاجیکی را از بین نبرند اگر یگان مصیبت شود در خاندان یگان کمبودی اگر در خاندان اگر شود اسب پیشکی حس میکنه که اسب فهمیدگی است میرم اسب مایوس است میفهمه که اما اسب یا کهش نخورده یا که جوش نخورده است یا که یگان وقت میشه که اما حس میکنه سرش از زمین نمیبردارد همین خصلت‌ها را اسب تاجیکی دارد برای همین اسب تاجیکی چند سخن گفتم درباره اسب تاجیکی کم است بعد دختر شروع ما یا همین شب یا که شب دیگه باید تولید کنن وقتی که میخواد تولید کردن از نوکی همو سینه همو شیر میریزه میگه که بهر روزی پر مکن اوراق دفتر را که خالق پیش از طفل پر کند پیستان مادر را پیستان همین پر میشوه وقتی که کوره تولد میشوه از جاش خسته نمیتونه در بالای همون کوره میسته مثل که یک کس میجوشه میره همین خیل خودش میجوشونه در دهن همون کوره شیر میریزه که کوره بقوه شوه بخیزه اینای ایغرا ای امریکا ورده من میره ایرا لقبش لیاپارد لایت ایرا ای امریکا وردم برای نسلگیری بابای همیرا سیوم پکلینیشه سیوم پکلینی همیرا نانسر دانسر میگن در امریکا سال 81 سال 40 میلیون دلار کردن و نفت 81 سال 40 میلیون دلار بابای همی سیوم پشتش رفتیم اینای اسب لقبش ثروت است ثروت امی گره کردگی یک روایتی هست که گویا که همیرا اجینه میبافه لیکن تا امروز یگان کس ایرا اثبات کردگی نیست کسی اجینه را ندیده است در این لیکن وقتی که اسب باز میشه نه ای اجینه میترسی و نه ای دیو در اصل هیچ که ایرا کشف کردگی نیست که چی هستید ببینید از خودش ایرا بافته نمیتونه چنان میده بافی کرده است که کسی ایرا خیلی بافته نمیتونه لیکن ما همیرا چندی وقت میبینیم اصلا در بیتل ایرا مشاهده کردن ممکنه زیاد در نه اسب هم هستو
дар нар асп камтар, лекин дар байтал хеле зиёд. ба истилоҳи ҳамун шоир мега ки ин саман нест, ин ба истилоҳи туруқ аст, лекин мега ки шоир мега ки аё аспи саманд ёлат бинозам ба даври гарданат талқе бисозам агар имшаб маро ба ёр расонӣ тилоро об кунам наъла бисозам. асбозо пирам намешаванд. ҳар асбозеро ки бибинӣ ки болои тиёқ раҳ мегарда, агар болои асп шинониш мисли бачаи 14 сола миёнаш рост дар бораи асп менишинад. таърих гувоҳи он аст ки зиёда аз 350 сол шуд ки зоти аспи асиди савории англисӣ ба вуҷуд омадааст. дар натиҷаи тохтутози худи ҳамун давлати инглистон ки ба ғанимат мегирифт аспу дигар намудҳои чороро мегирифту дар натиҷаи омезиши аспҳои такҷоии худ онҳо зоти асиди савории англисиро ба вуҷуд оварданд ки имрӯз ҳамин зоти асиди савории англисӣ дар тамоми ҷаҳон бо коршоямии худ сифатҳои кории худ дар пойга ба худ ҳамтона дорад. ҳамчунин оне ки шумо гуфтед ки дар бораи сират, дар бораи намуди зоҳирӣ, дар бораи интерьер ва конститутсияи худи асп агар сухан ронем, ин асп низ бо хусусиятҳои такҷоии худ ба худ як ҷасоратро нишон медиҳад. ин зот аз баландиҳо намеҳаросад, мақсад бисёр худашро дар чӣ хеле ки набошад, ягон ҳодисаҳои экстремалӣ бошад, худашро нағз метавонад ҳимоя кардан. ҳамин хусусият дар зоти аспҳои тоҷикӣ, хусусияти коршоямӣ аз зоти аспҳои инглисӣ ва хусусияти зебогии табиатан зебогии асп аз аспҳои арабӣ гирифта шудааст ки аспи зоти тоҷикиро ҳамин се зоти дар боло зикр гардида таҷассум мекунад. аспи тоҷикӣ, ҳамон зотҳои тоҷикӣ, ин аспи бисёр баландболо, ва бисёр тездав даванд буд. ин аспи кӯҳӣ буд, барои он ки дар ин ҷо дар кӯҳ бештар нисбат ба аспҳое ки дар дашту дамананд, аспҳои кӯҳӣ рафтори хоса доштанд, таҳаммулпазир буданд ва бинобар ин зоти аспи моро агар вақте ки мо ҷустуҷӯ кунем дар байни аспҳои дигаре ки даромехтанд дар ин ҷо ҳатман хоҳем ёфт. ман масалан аз ҷумла дар аспҳое ки мебинам дар пойгаҳои арабистон, аспҳои тозӣ, яъне асби тозанда аст, на тозӣ ба маънои арабӣ, ки аз ҳамин ҷо рафтанд, наслаш аз ҳамин ҷо рафтааст. аспҳои ахалтегиние ки мо дар масалан бародарони ҳамсояамон дигаро доранд, ин ҳам масалан ҳамун дар аспҳои омехтаи аспҳои мо мебошад. اسب بد نمی شود، نوابسته از کدام ذاتی که نباشد. هر اسب در زندگی امروزه ما جای منصب و مرتبه خود را دارد. هر اسب در یک جای استفاده می شود. اسبی که برای پایگاه، اسبی که برای فرض کردیم بارکشی، برای زمین ملایم کردن و دیگر و دیگر و دیگر. اسبای ما اگر یادتون باشد در دوره سوویتی یک نمود سپور بود. سه حربه و بسیار حربه گفتنی نمود سپور بود. یک سپورت یامین، یک نمودی ورزش یامین فقط با اسب اجرا کرده میشد. در همین نمود اسبای ما، مخصوصا اسبای تاجیکی بسیار ارزش بلند داشتند. مثال اسبای تاجیکی ما، مثال اسبای انگلیسی را که ما بسیار تعریف میکنیم برای دوی ایپادرومی، اگر این اسبا رو در دوی دراز 30 کیلومتر 40 کیلومتر استفاده کنیم، اینا
اون پرداشتی که اسب تاجیکی دارد این پرداشتی را ندارد. اسب 344 روز یا که 11 ماه اومدار میشد. بعد وقت تولد کردن حرکت کنید که اسب نزدیک شدن در کار نیست و استرس میگیرد. تو چو 30 کیلو تو 50 60 امکان میشد. ایروی پدر مادر باشن. اگر اسب کلان باشد تو 70 کیلو هم میشد تویچه. یک تویچه یک روزه از مادرش تو 4 5 لیتر 6 لیتر شیر میخوره. اگر ده فاقیده ماند و سوئی چی میکنیم ما شیری گو یکون چکردیم میتونیم لیکن در درون شیری گو باید یک فویز باید نمک باشی داشته باشیم. اسب عمرش ایروی کتابی اکنون 50 سال. اسبایی که من بابا در بزرگ میدوان تو 20 سال عمر میگیرن. برای که دویم چیزی بلند همون قدر عمر. اسب اگه توجیکستان با هم 25 سال تا 30 سال عمر میگیرن. برای که تو 10 سالگی ده اسب کلون بشه جوانیش. بعد خواهد نخواهد بعد پیری سر میشه. پیر شدن گیری بعد 25 سالگی اسب معدهش درفتن میگیره. خون اسبی ما برای اومیختن دیگر خونهایی که به دیگر در کارن بسیار جالب است. به کدام معنا جالبی که چیزی که در بالا قید کردیم ناترس است. بسیار هراس ندارد. تمامی اون چیزایی که مثال چیزای طاقت فرسایی که مثال پیدا میشوند آنها میتوانند همین خون رو میتوانند دیگر در دیگر ذات ها استفاده برند که در بازی های جهانی همچون ذات های بلند خون دورگه ها استفاده برند. ذات اسب تاجیکی رو 100% میتوانند استفاده. در همه حال و هوا به هیچ وجه اسب آدم را یعنی صاحبش را نفروخته است. نه در جنگ و نبرد و نه در وقت سفر. اسب خواب صاحبش را پاسبانی کرده هیچگاه به چنگ درنده خونخوار آدم را نافکنده است. رفتاری رذیلانه نکرده است، بلکه آگاهش کرده است که خطر او را تهدید می کند. اسب سواره خود را هیچگاه نمی فروشد. این آدم است که اسب را می فروشد.